بارغو نز أملاخ زي أمسجنو نز أملاخ زي جابير بارك هاللويا هاللو كبر هابون قويتا زقبوا خبري زقبوا أملخو زقبوا عبيد هاللويا نسو بينو عبي زقبوا أملاخ هاللويا يقبوا جابير مسجن هاللويا تزردا كأملاخ صدقفا كأملاخ سيدس أروك كأملاخ تي أبزت صحة كأملاخ نسو أموني إجزابير مسجن نسو أموني هاللويا أموني إجزابير أموني إجزابير أموني إجزابير أموني إجزابير هاللويا كاب كل غفو زبلة زحلوا كاغويتا كاب كل غفو زبلة زوجاكا كاب سببا كاب شجر كاب كله ده جنقكا زوجاكا غويتا نسو أموني إجزابير مسجن هاللويا جابير عدل يذهب جابير مسجن بذهبنا عدل نقويتا نمسجنه نقويتا نملكون نقويتا نعبيو جابير مسجن هاللويا بذ ساعات زي نسو بينو عبي يقبوي وبينو كب يقبوي جابير مسجن هاللويا هاللويا نعاها دليا مسألة بلو نقويتا نعاها خركب دليا مسألة كابخا كقبل مسألة كابخا خوسد مسألة بلوان قويتا جابير مسجن بهذه ساعات زي بمتن زقربكم ما بمتن زدلكم ما جابير كومي وهاللويا نعاها دليل مسألة بلوه نعاها خركب مسألة نعاها خرق مسألة قويتا بلوه جابير مسجن هاللويا الأملاك زارب كل خمسي لك جابير مسجن نرسي كب تبلان سخيها تبهاي تصحيف لك جابير بارك هاللويا كب زبل نجزي أبير هلاو النتهلو بزبوتها هاللويا لو ما عالتي كب كبلك هاقويتا لو ما عالتي أغنع قبلك هاقويتا أبزبوتها زلوك زي أبير مسجن هاللويا نرسي تقنع عن السخار يكون كان هاللويا لو ما عالتي أغنع كازغل قويتا أتراحيو لو ما عالتي قبلك هازغل لو ما عالتي رسخا قتل عز قبرك زي أبير تراحيك زي أبير مسجن هاللويا سرحة يكونه فلتتك يكونه عقمك يكونه هاللويا جابير جن كب زبل أملاخي هاللويا جابير جن زقنا أملاخي جابير مسجن لومي قبيت كانت الأمتيغا جابير أغني عقصدك خوص أكاي جابير مسجن لومي هاللويا نقرات الأخي بدون مخاخوينهم لوم معالتك جابير كابخا خرحقومي جابير مسجن جابير كومي جابير بارك هاللويا قويتا تقبل لي بل ولا معاتك جابير مسجن هاللويا نسو أمونيو نسو أبزفانيو تتصفى ذهب أملاك نسو أمونيك جابير مسجن هاللويا نسو أبزفانيو نسو أمونيك جابير مسجن هاللويا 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 نسوق العل أنا فتحتي قبائي تبهاي تصحيف اللوك جي أبيري مسجن لومي نتيخ العل زقبو أملاخ نالعلو نتيخ عب زقبو أملاخ نعبيوك جي أبيري مسجن هاللويا تمسجن قويتا بلو تبارخ قويتا هاللويا تزفكركا قويتا تزفتوكا قويتا اتي بفقرود سحابكا قويتا نسو أمونيو نسو أبزفانيو جي أبيري مسجن هاللويا تبارك بلوه تمسكن بلوه نعقد لي مسألة بلوه جابير مسكن بملولو بهم لو معتن قويتا عملوا عبيوه جابير مسكن هاللويا تبي مسكانا زركب أملاخ تبي مسكانا زمت أملاخ نسو أمونيو لو معتن نسو كغنعك أمونيو نسو لو معتي تركب لك أمونيو نسو غوصاك أمونيو جابير مسكن هاللويا نسو أبزفانيو هاللويا ماكرادي على باديلي بوسا كراش على باديلي بودانا ماكرا سالابادا هاللويا اتزيت فليك قويتا اتبهلاو النتو مسخا زلوك جابير هاللويا لومون هياويو جابير مسجن لو معالتن كفن بلوان قويتا ردعن بلو هاللويا ماكرادي على باسي كرشلي بوديانا ما نسو بزو
زفاني حواتي نسو أب زفانيو هاللويا هتي أملاك أبوتات كان نسون حجية ويجي أبير مسكن هاللويا هاللويا يلا بادي لبوسانا مكرات يلا با الله እግዚአብሔር አለ حواتي እግዚአብሔር አለ እግዚአብሔር ከም ቀደሚው እግዚአብሔር አይተለወጠን እቲ አምላክ ንስነት ካን እሱ ህያዊው አይተለወጠን ንሱ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ንሱ ህያዊ ንሱ ብዙፋኒው ሃሌሉያ ሎሚ ኸቅናዓካ ንሱ ህያዊው ሃሌሉያ ንሱ ሎማዓልቲ ተኸብለካ ህያዊው ሃሌሉያ ክዘፍካ ጎይታ ዝደገፈካ ጎይታ ንሱ ህያዊ ሃሌሉያ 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 አንድ ወዳጅ አለኝ ለኔ የሞተልኝ አንድ ወዳጅ አለኝ ለኔ የሞተልኝ ሃሌሉያ አንድ ወዳጅ አለኝ ለኔ የሞተልኝ አንድ ወዳጅ አለኝ ለኔ የሞተልኝ አብሳዬ ከኔ ወሰድክልኝ እጣቴ የተቀጣህልኝ አብሳዬ ከኔ ወሰድክልኝ ጌታ ተባረክልኝ ኢየሱስ ተማምቶ አሸንፎልኛል ጠላቴ እንዳይከሰኝ ነፃነህ ብሎኛል የኔ ወዳጄ ነው ያልኩት ከማንም አብልጬ በልቤ ለኔ መልካም በማድረግ የታወቀው መልካም በማድረግ የታወቀው ለኔ መልካም በማድረግ የታወቀው መልካም በማድረግ የታወቀው እስከነዚ ጎይታ በሐቅ ክብሪ ሃብዎ ኣሕዋተይ ጽቡቕና ዝፈቱ መጸበቕ ዝኾነ ኣምላኽ ሃሌሉያ እሱ ህያዊ እሙን ኣይተለወጠን እግዚአብሔር ስሙ ብሩኽ ይኹን ሃሌሉያ እሙን ዝኾነ ጎይታ ብቓሉ እሙን ዝኾነ ንረድኤትና ኩሉ ግዜ ደበኽ ዝብል ኣምላኽ ሃሌሉያ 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 ቃል ኣምላኽ ሲ እንታይ ይብል ኣብ ዘዳግም እግዚአብሔር ስሙ ብሩኽ ይኹን ሃሌሉያ ወይሽሩን ነቲ ንረድኤትካ ብልዕልንኡ ኣብ ደበናታትን ኣብ ሰማያትን እተወጥሐ ኣምላኽ ዝመስሎ የሎን ሃሌሉያ ንኣምላኽና ዝመስሎ የልቦን ኣሕዋት ንምንታይ ኢልዎ እቲ ረድኤትካ ንገሮስ ከነ ትጥቃኻ ዘሎ ንገርዮ ነትጥቃኽ ዘሎ እግዚአብሔር ስሙ ብሩኽ ይኹን ነቲ ንረድኤትካ ሃሌሉያ ብልዕልንኡ ኣሜን ብልዕልንኡ ኣታ ብልዕልንኡ እየ ዝብል ዘለኹ ንሱ ልዕሊ ኩሉ ከሎሲ ብረድኤቱ ደበኺ ይብል ሃሌሉያ ዓብይ ከሎ ንሱ ሲ ብረድኤቱ ደበኺ ይብል ሃሌሉያ ኦ ሃሌሉያ እሙን ኢኻ ብሓቂ በልዎ ተዛረብዎ ዝቓል ህያዊ ነዚ ማሕበረሰ መልእኽቲ ይኹን በቃ ሃሌሉያ ንረድኤት ሲ በቃ ንረድኤትካስ ብልዕልንኡ ኮን ይሕዋት ዓብይ ከንሱ ሲ ሃሌሉያ
ንረድኤትና ግን ፍጡን ዝኾነ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ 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 ኣብ ደመናታትን ሰማያትን ዝተወጥሐ ኣምላኽና ዝመስሎ የልቦን ኣሕዋተይ ሃሌሉያ ቃል ኣምላኽ እንታይ ኢሉ ሲዎ እግዚአብሔር ኣብ መንጎ ኣማልኽቲ ከማኻ ዝበለ መን እዩ ብምስጋና እተፈርሀ ገባር ተኣምራት ብቅድስና ከማኻ ዝኸበረስ መን እዩ ኢሉ እግዚአብሔር ስሙ بقدسنا كما خازخبر مني أنا እግዚአብሔር ልዕሊ ኩሉ ይሕዋት ሎሚ ብረድኤቱ ኣማ ኣከልና ልሕዋት ዝኸበደና ነገር ሃሌሉያ ሸኽም ዝኾነና ነገር ንሱ ግን ሃሌሉያ ብልዕልንኡ ኣማ ኣከልና ሃሌሉያ ብረድኤትካ የሰብ ኮይነ ብረድኤትካ ብረድኤትካ የሰብ ኮይነ براديتكا يسب كوينة براديتكا وحل براديتكا يسب كوينة براديتكا أملخكا سقاي بلد ملوليتي كسعوك أحتا أملخكا سقايبل مروليتي كسعوك أحتا مالتكم كوينكم حلم أملخك آمين سقايبل مروليتي كسعوك أحتا أملخك سقايبل مروليتي كسعوك أحتا من علو اليوم من علو اليوم كما خاز حالي من علو اليوم من علو اليوم كما خاز دنقت من علو اليوم من علو اليوم كما خاز دنقت من علو اليوم من علو اليوم كما خاز أتالو مبرديتو ما أكلنا بهلاونتو أما أكلنا لرديتنا أما أكلنا له بالعلنو أما أكلنا له هاللويا عبدبناتاتن السماياتن زتوت أملاخنا أما أكلنا له هاللويا نسو هياوي لوم هاللويا أم نجرك حلف هياوي هاللويا أبو دايك حلف نسو هياوي كجابير هاللويا كاب زي مهلاو نام مهلاو زمن أملاخ هاللويا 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 بحكي عبتوش أتينا نملك حواتي عبت قدس يسب كوينة براديتكا براديتكا يسب كوينة براديتكا براديتكا يسب كوينة براديتكا براديتكا برديتك أملخك سقايب مرورتي كسع وقعك أملخك
صغيبن ملولتي كسع وقحتا أملخك صغيبن ملولتي كسع وقحتا أملخك صغيبن ملولتي كسع وقحتا من علو اليوم من علو اليوم كما خاص حالي من علو اليوم من علو اليوم كما خاص دنقل من علو اليوم من علو اليوم كما خاص دنقل من علو اليوم من علو اليوم كما خاص كسع وقحتا أملخك صغيبن ملولتي كسع وقحتا من علو اليوم من علو اليوم كما خاص حالي من علو اليوم من علو اليوم كما خاص دقل من علو اليوم من علو اليوم Hallelujah.
كل سجيرة أرنتاي كبر بمحرت كاي تسكير أنا أرنتاي كبر بتسقى خاي كل حليفة أرنتاي كبر بموجود كاي عند الرخيبة أرنتاي كبر شلة زلقة علقو أنا أرنتاي كبر آمين آمين توساوي زهي أو تقوينة أرنتاي كبر بموت كاي تنفاس رخيبة أرنتاي كبر بفقات كاي مدر رقيته أرنتاي كبر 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 هاليلويا بمحرت كاي تتصير أنا أرنتاي كبر بتسقى خاي كل حليفة أرنتاي كبر بموقس كاي عند الرخيبة أرنتاي كبر شلا زلخا علقو أنا أرنتاي كبر آمين آمين توساوي سهي أو تقوينة أرنتاي كبر بموت كاي تنفاس رخيبة أرنتاي كبر بفقات كاي عند الرخيبة أرنتاي كبر أرنتاي كبر أرنتاي كبر أرنتاي كبر أرنتاي كبر بسالة خاي كله سجيرة أرنتاي كبر بمحرت كاي تتير على أرنتاي كبر بتسقى خاي كله حليفة أرنتاي كبر بموقس كاي عند الرخيبة أرنتاي كبر شنا زلقا علقو أنا أرنتاي كبر توساوي زهي أو سبوينة أرنتاي كبر بموت كاي تنفاس رخيبة أرنتاي كبر هاليلويا بفقات كاي تنزل رقيبة أرنتاي كبر عداوي العلاس كحلقي برريئتك يسب كوينة برريئتك برريئتك يسب كوينة برريئتك برريئتك يسب كوينة برريئتك برريئتك يسب كوينة برريئتك أنتاي كبر أنتاي كبر أنتاي كبر أنتاي كبر أنتاي كبر أنتاي كبر بسالة خاي كله سجيرة أنتاي كبر بمحرت كاي تتير على أنتاي كبر بتسقى خاي كله حليفة أنتاي كبر بموقس كاي عند الرخيبة أنتاي كبر شلا زلخا علقو أنا أرنتاي كبر توساوي زهي أو سبوينة أرنتاي كبر بموت كاي تنفاس رخيبة أرنتاي كبر آمين بفقات كاي مدر رقيته أرنتاي كبر ጎይታት መንኮካ እንደይፀውር ተሓልዋኻ ክንደየቕስን ጎይታት ነብርኻ ክንደይዘፍር ትትዕግስትኻ ክንደየገርም ጎይታት መንኮካ ክንደይፀውር ተሓልዋኻ ክንደየቕስን ጎይታት ነብርኻ ክንደይዘፍር ትትዕግስትኻ ክንደየገርም እንታይ ክብር እንታይ ክብር
عند الرغيب أرنتاي كبر شلزلخا علقو علي أرنتاي كبر توساوي سهياو زبويل أرنتاي كبر بموت كاي تلمات رغيب أرنتاي كبر بفقات كاي مدر رجيت أرنتاي كبر كامن يبو بليزة كامن يبو بليزة كامن يبو بليزة كامن يبو بليزة صلوتي كتمل لساني هاليلويا ذكرتي كتمل عني هاليلويا صلوتي كتمل لساني هاليلويا ذكرتي كتمل عني هاليلويا عداوي لحداس هاليلويا بتتصلوت شنعو زملس هاليلويا بتز السقاقر اللي يتكازم اللقام هاليلويا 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 سكتم زبنو بروي زترفع يحلو تفكركو خاص إلتيو يوتيت حبوها قلت لي خايب نعبد يا بلي يسوع أفكرك قلت لي خايب عخاز قطبو يا بلي يسوع أفكرك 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 يفكرك يفكرك زترفع يا هلو
ናስከሃለሎ ነትጓሳና ዝኾነ ኢየሱስ ፍቅረካ ይናስከንበሎ ፍቅርና ንግለጸሉ ሃሌሉያ
يوسف أعلم إرزوي هذه بريتو زوزة بنا بريتو زلقة هاللويا أشعينا أتاتر أين أبزلو بتزرد زرق في أملاك هاللويا بتزحلي زتس أملاك هاللويا اتغاب دخام كازبر تأملاك معكنا هاللويا أواتي عبدي إسرائيلويان تجاني قومرو زنبرو كابلو زقارسو الأوى هاللويا لومي بحيل خايكونن بغلت كيكونن بحيلنا يكونن حوالي لوم بحكي زخبركم نجر شخم زخونكم نجر بحيلو ما يدوستون يوم زي أبير سمو روحيو أتنزبو هم زخون الأوانسي قالك زي أبير سخون زي المناسيو شعون السمالسين إزي تلزر بابير زخون قالك زي أبير نمان زخون نعاها زخون قالك زي أبير نعاها زخون قالك زي أبير أمين أزي نمان زخون نزر بابير زخون قالك زي أبير بالحريو غمسي زي أبير سمو روحيو بمنفسي نمبر بخيلت بحيل أيقونن يبل زي أبير وين أساوي بمنفسي نمبر بخيلت بحيلي أيقونن يبل حوالي زي أبير كم يبلال بحجوي بمنفسو زرت أملاك بمنفسو زرت أملاك بمنفسو زرت قف أملاك بحيلنا أيقونن بخيلت ماي هاللويا لا تسعر زمان أملاك حجوي كبار وين زي أبير يبقى هاللويا بسمك هاللويا هاللويا سكرتا بالشبشبة هو عزيز الشبشب نغر عمنا هاللويا هاللويا
أرى يسوع كملسي هاللويا نسهياوي كنتي تريو زلهم كم خاب خبري كملسي كله خريو يا خنوات أتنام له الله نسو تمليسه وستناي يسوع كملسي مارانا تابل الله هاللويا مارانا تابل الله يسوع كملسي حواده كبرنا قويتانا هبو سلام يسوع قويتاي سكي أبزلنا يا خوينا حيدها سلا هجرنا سلا مدرنا كنتلين يسوع كريستوس قويتاي سكن نصلي سلا هجرنا سلا مدرنا حجون أبو እግዚአብሔር مؤمن أبو እግዚአብሔር موكل أكنمتي ناجزابير تسفى زمت أخلو أبو أين سجدن أبوون أين وكلن زابير ذهبوا تسفى قال كله أبوون وكل سكنت الحنسا سلم مدرنا زابير نيل أسكن ديلو نعوت مسولو زابير كزاربو
ቀቅድሚኡ ህበብላ ንፋስ ነይሩ አቡ እግዚአብሔር አይነበረን ብድሕሪኡን ምቅጥቃጥ ምድሪ ነይሩ አቡን እግዚአብሔር አይነበረን ድሓር ግን ህዱእ ንፋስ መጺ እስከ ሕጂኻ እስከ አብ እግዚአብሔር ምውካል ክኸውን ኣብቲ ህበብላ ንፋስ ዘይኮነሲ ኣብቲ ምቅጥቃጥ ምድሪ ዘይኮነስ ኣብቲ እግዚአብሔር ዝሃበና ናይ ተስፋ ቃል ኣብቲ ህዱእ ንፋስ አቡ ምስጋድ ክኸውን እስከ ንጸልይ ኣሕዋት እግዚአብሔር እሙን ሃሌሉያ እቲ ቀቅድሚ ኢሳቅ ዝመፀ እስማዒል እሱ ናይ ተስፋ ቃል ኣይኮነን ሃሌሉያ እግዚአብሔር ንኤርትራ ናይ ተስፋ ቃል ኣለዎ ኣብኡ ንሰግድ ከም ኣመንቲ ከም ቤተ ክርስቲያን ኣብኡ ንጽበ ኣብኡ ጠጠው ንብል ጎይታ ህዝበይ ኣብ ጆኻ እግዚአብሔር ኣሎ እግዚአብሔር ኣሎ እግዚአብሔር ኣሎ ቀቅድሚ ናይ ተስፋ ቃል ዝመፅእ እሱ ናይ እግዚአብሔር ኣይኮነን ናይ እግዚአብሔር ተስፋ ግን ኣብ ምድርና ኣሎ እግዚአብሔር እሙኒስ ከን እግዚአብሔር ክብር ሃቦ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እስከ ነቲ ኣብ ጥቓና ዘሎ ሰብ እግዚአብሔር ዓቃቢ ምስጢር ይስከበሎ ንጣኹም ዘሎ ጆኹም እግዚአብሔር ዓቃቢ ምስጢር ካይበሎ ኣጆኹም ሰላም ሰላም እንዳበልኩም እግዚአብሔር ስለ ሙሴ ድፈልጦ ብዙሕ ነገር ነይርዎ እግዚአብሔር ስለ ሙሴ ድፈልጦ ብዙሕ ቀታሊ ሰብ ምዃኑ ቀቲሉ ሰብ ኣብ መቃብር ኩሉ ይፈልጥ ነይሩ እግዚአብሔር ግን ዓቃቢ ምስጢር ስለ ዝኾነ ንሙሴ ከምዚ ኢልዎ ሙሴ ዓቃል ኢልዎ እስከ ንጣኹም ዘሎ ንገብሮ እግዚአብሔር በቲ ዝመደበካ መደብ በቲ ዝረአየልካ ራእይ ብኡ ዝፅዋዓካ ብሎ እስከ ንጣኹም ዘሎ ሰብ ኢየሱስ ጎይታ እዩ ከምዚ ዝዘመርና ንድሕሪት ብዝሓለፈ ታሪክ ንድሕሪት ኣይትጎተቱ ብዝሓለፈ ሓጢኣት ብዝሓለፈ ኩሉ ንድሕሪት ኣይትጎተቱ እግዚአብሔር ናይ እንደገና ኣምላኽ እስከ እግዚአብሔር ክብር ሃቦ ሃሌሉያ እንኳዕ ብድሓንን ብሰላምን መጻኹም ሓደሽቲ ኣጋይሽን ተለኹም ንዓኹም ዝግባእ ቃብላ ምንቲ ክንገብረልኩም ሶንኩምን ካበይ ከም ዝመጻኹምን ክትነግሩና ሓደሽቲ ኣጋይሽን ተለኹም ሓደሽቲ ኣጋይሽን ተለኹም ንምልክት ኢድኩም ኣርኢኒ ክንላለየኩም ሓደሽቲ ኦኬ ኩላትና ሰብ ገዛ ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እንኳዕ ብድሓንን ብሰላምን መጻኹም እቲ ፕሮግራምና ከምቲ ልሙድ ሶሉስን ዓርብን ብዙም ዝግበር ጸሎት ኣለና እቲ ናይ ሶሉስ ንኹሉ ሰብ ዝምልከት ኮይኑ ካብ ሰዓት 5 ፈረቓን ሳብ 6 ፈረቓን ዝግበር እዩ ከምኡውን ዓርቢ ንደቂ ኣንስትዮ ጥራይ ዝምልከት ብዙም ዝግበር ጸሎት ኣሎ ካብ ሰዓት 5 ስጋብ ሰዓት 6 ከምኡውን ረቡዕ ካብ ሰዓት 6 ጀሚሮም ኣብዚ እንዳጸለዩ እንደጎፅዮም ዝመስክሩ ኣሕዋት ኣለዉ ኣብዚ ክትሓብሩ ትደልዩ እቲ ኣፍ ደገ ክፉት እዩ ከምኡውን ዓርብና ዓርቢ ደቅና ካብ 13 ዓመት ንላዕሊ ዘለዉ ንዓቶም ዝተዳለወ ናይ እንግሊዝኛ ፕሮግራም ስለ ዘሎ ኣብዚ ቤተ ክርስቲያን እዚ ደቅና ንስደዶም ሰዓት 6 ሰዓት 7 ዓርቢ ከምኡውን ቀዳም ካብ ሰዓት 5 ስጋብ ሰዓት 8 ናይ ጸሎትን ናይ ቃል ኣምላኽን ግዜ ኣለና ኣብዞም ኩላትና እንደመፃና ንሕብር ከምኡውን ሰዓት 8 ፈረቓን ዝጀምር ናይ መንእስያት ፕሮግራም ስለ ዘሎ ብትግርኛ ዝግበር ኣብዞም ኩልኹም መንእስያት ሰዓት 8 ፈረቓን እንዳመፃኹም ክትሓብሩ ቤተ ክርስቲያን ተተሓሳስብ ከምኡውን ከምዚ እንሪኦ ዘለና ሰንበት ናይ 2 እብሬ ፕሮግራም ኣለና እቲ ቀዳማይ እብሬ 11 ዝጅምር እዩ እቲ ካልኣይ እብሬ እዚ ሕጂ ዘለና ማለት እዩ 11 ፈረቓን ዝጅምር እዩ ኣብ ግዜና እንዳመፃና ኩላትና ንሕበር ካልእ ፍሉይ መተንባህታ ዘሎና ዓርቢ መንእስያትና ካብ 18 ዓመት ንላዕሊ ዘለው ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 11 ፈረቓን ብናይ እንግሊሽ ፕሮግራም ዝግበር ባይብል ስታዲ ስለ ዘሎ ካብ 18 ዓመት ንላዕሊ ደቅና ዘለው ወይ ካብ 18 ዓመት ንላዕሊ ዘለኹም መንእስያት ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 11 ፈረቓን ንዓኻትኩም ዝተዳለወ ናይ እንግሊዝኛ ፕሮግራም ባይብል ስታዲ ስለ ዘሎ ኣብዚ ቦታ እዚ እንዳመፃኹም ክትሓብሩ ቤተ ክርስቲያን ተተሓሳስብ ኣላ
كمون بكيدس منستري زتوهبنا ممرحلو نعو خمزلو خمببه نعربي إلى 14 كاب ساعة 7 بي ام كلهم ولدي من اسيات كاب 10 علميهم دقهم نعاقاتكم استدالوي مدب اللونا كابت مالي عربي زنبر زغصل مدب مالتيو ناقد ندلكم إنا قذيهم أما عراريهم ترغبلنا يبلغهم اللو كيدس منستري كمون كم زغلاتنا نريون نسمعون زلنا بيت مرتي تعاطيو سلازلو بتي زلو ناي ممهران كونتات عجي دقنا كاب 10 نتحتي زلونا اتي زملا فورم بمنقس استملا فورم سلازلو نزي فورم زي كتملؤ حقس اتدليو اندحر دالهم نزي كغلغلو استدالو من اسيات اللو حجي دحارون بروجرام مستودع نعم كترغبوم تدليو دحار نسلي وي نغلغلت نارخبكم تو من اسيات ريد لو كمل لكم يخليهم كاو حلفه كن نزي اغلغلو كترغبو تدليو سولس ساعة 10 ناينغو الله كم اون ساعة 6 ناي مشت الله سلازي نت اب كتملو ترلي حاجز ترلي سبات نعخاصكم كغلغلو استدالو سبات الله ندامصخم تغلغلو حجي سله مبان سله 20 نصليل غزي نغزي حوينا بخصوع كصليلناي እግዚአብሔር ይመስገን ርስና አድኒና ስለ 20 መባን ክንጽልይና ሰማያዊ ዝኾንካ እግዚአብሔር አቦና ነመስግነካ ንባርከካ ክብር ሁሉ ንዓኻ ንህባለና ከምዚልና ክንከብ ንስኻ ስለ ዝፈትኻ ተመስገን ኃይልና ጉልበትና ሰላምና ንስኻ ስለ ዝኾንካ ደጊምና ነመስግነካ ስለ ትዝዋጻ መባን 20 ክብር ንዓኻ ይህብ بشم يسوس آمين አምላክና ይሁን ኢየሱስ ጎይታዩ እግዚአብሔር ይመስገን በቀጥታ ነብቃል እግዚአብሔር ግን ሐልፊና ሎማልቲ ምስተስ ይዝን ዝኸይድ አንተ ሐሳብ አንተ ቃል ክፍል መጽሐፍ ቅዱስ ክንድሪና ጽባህ ከም ተፈልጦ ሁላኻትኩም ሲያብዛ አዲ ታንክስ ጊቪንግ ማልት ምስጋና እዩ ኣብ ኦክቶበር መወዳእታ ባህደይ ትብል ትመጽያምሽ ግን ዚኣ ግን ጽብቕት ባህልያ ታንክስ ጊቪንግ نأملاخ سي حاسبك قلتيرك مسجانا خد حبو مالتي እግዚአብሔር ይመስገን አብ ኖርዝ አሜሪካ ካብዘሎ ጽቡቅ ካልቸር ሓደዚ ዚያ ማልት ዚያ መጀመሪያ ከጀመር ከሎ በፍላይቲ አብተና አሜሪካ ነውህ ፋይት ጊሮም 40 ዓመት ዳአክል ሓንት ሰበይተሲ ሆሊዴይ ፐብሊክ ሆሊዴይ ከውን ሲ
ስትራግል ጌራ ገለዩ ቲ ማአልተሲ ፐብሊክ ሆሊዴይ ኮይኑ ኣብ ኖቬምበር ራበኢት ሐሙስ ኩል ጊዜ ኣብ አሜሪካ ናይ ታንክስጊቪንግ ማልቲያ ኣብ ካልጋሪ ኣብ ካናዳ ድማ ኣብ ኦክቶበር ኩል ጊዜ ካለኢት ሶኒ ናይ ታንክስጊቪንግ ማልቲያ መጀመሪያ خجمر ከሎ እዚ ጊዜ እዚ ወቅት ባዕሉ እዚ ሲዝን እዚ ክስታይካ ትእክበሉ የምሽ እትእኽልኻ ገለ ድእከበሉ ስለዚ እትእኽልኻ ዝእከበሉ ነቲ ዝመጽ ዘሎ ዊንተር ድማ እተመስግነሉ እቲ ጎተራኻ መልኢኻ እቲ ቤትካ መልኢኻሲ ናይ ምስጋና ጊዜ እዩ نحن آمنتي حلف بزبلنا أملاخسي صبصيبنان ቆጪርናን ተሰገበሮ ዘበለ ሁሉ ሰናይ ነገር እንዳጸብጽምናን አምላክነ መስግኖ ይዝግባ ካቡ ግን አግፍሕ ተቢልና ይውን ከም ባህልውን ናይ ምምስጋን ባህልሲ ጽቡቅ ባህሊ ናብ አምላኽ ጥራይ ደይኮነስ ኢቭን ንጽቡቅ ንዝገበረ ሰብ ከማንሲ ምምስጋን ጽቡዩ እንጂ ሳልሰይቲ ጓልና ሐሙስ ካብ ትምርት ክትወጽ خلاص መምህር ሓቲታትና ኢላትኒ ታንክስጊቪንግ ዊኬንድ ዩ ሕጂ ሐሙሽተ ማዓልት ረፍትለኩም ብዛዕባ ምንታይ ኢኹም ታንክፉል ተባሂሎም ደቀደ 3 ደቀ 4 ዓመት ማለት እዩ ብዛዕባ ምንታይ ታንክፉል ከም ዝኾኑ ሲጸብጽቦም ብዛዕባ ባባ ማማ ገለ ኢሎም ጅዝሪኹም ሰብ ናቹራሊ ናይ ምምስጋን ነገርሲ የብሉን intentionally እና ተሰርሐሉ እዩ ክመጽ ዘለዎ ስለዚ ካፕተን ባህልታት ኣብዛ አድ ካብ ዘሎስ ደስ ዘብለኒዩ ናይ ምስጋና ማዓልት ተባሂሉ ፍለ ንመማህራና ምስጋና ይባሃል ገለ ነተጽቡቅ ዝገበረ ዘበለ ሁሉሲ ዝዝከረሉ ጊፍት ሂዞም ኸዱ ቴንክ ዩ ይባሃል ገለ ዝታት ጽቡቅ ነገር እዩ ዝድማና አና በፍላይ ከም አመንትሲ ምምስጋን ሓደ ኩል ጊዜ ነፍስና ከነዘክሮ ዝግባዩ መዝሙር 103 ምሽ ኮም ኢሉ ዳዊት نفسي لوا نتز تجبرل كسناي كله سنتاي تكبري أي ترسي كترس سلا تخيليو أي ترسي زبلازل سلا زرسا نأملاخ زجبرل لي نبل موجن مستجبرسي ناب أملاخ مملاس نمسجانا نابوها من دجنا مغربسي بقت على سنرسو أينا هجي زكريا بإنجليش يام بيبيا I don't know صبق جرة ترجمة تزانتا ويدا تاريخ حنت سبيتسي تورنيدو متصنيرونا تورنيدو تاينا خن بلو بتقرينيا حوق ولا نفاس ديو عدنا كوا بزح دلوه مثلاً نابزي بفيديو قال تاريخ خمسي أبزا عد قال أبزا يمتشيو sometimes ما أتمنى إذا نبرة نفاس حيلا بلو مخابو هيزو كاز زخيد عينات مالتنا تنفاس مسمتس وداس وسيد الله نبلا علي مسكده وي الى تاملا زودي قال لي لاس اويا ناملاخ ناوي يتكلاس ودا ابز اغرا طبيلو دحراي لك حازته قوبي انيرو human nature نسيرهم أبكندي thank you سي دقودلت قوبي ذاكرة زيابير مسجن استقبلنا صبق ندا صبصبنا نأملاكنا مسجنو سناي نجري تقدمي تشفت جوكا قربو سيدكم ليهم قلت في ودي دحراي مليسنا امسجنا ان እግዚአብሔር ይባረክ ከመሆን ፍተን እና እግዚአብሔር ይባረክ هذا كفل መጽሐፍ ቅዱስ ከንከይዲና ካብ 10 حدا نمسجانا تملس زبليو أرستي لوكاس مرافع 10 شعته بزحتنا نفلتو تاريخ الله كفقد 10 حدك 7 شعته زلو كنا نببينا لوكاس وانجيل مرافع 10 شعته نوصمو كم تقول لك زين قبرو نكبر قال እግዚአብሔር كابزلنا يو حافن بال እግዚአብሔር يمسكن أوصيهم تخوينكم كنببه زهيوتنا زلوت أزدحننا قال እግዚአብሔር بيسوع سم كنببوي لوكاس 10 شعته 10 حدا كونه دما ناب يروساليم كخيد كلو بمنغو سماريان غليلان حلفه ناب حنتي ادخ اتخلو 10 لمصامات تغوانفو ابرهو دويلوم كا دمصوم اوابيلوم ويسوس ممهر مهارنا بلو نسو ريوم كيدو رئيسهم نكهنات اريو بلوم
كون خاء كخدو خلو نصحو كاباتاتهم حدا خاء كم زحاوية مسرأية دمصو أو أبلونا أملاخ إن أمسجنا تملسه إن أمسجنا خاء أبجرو بجتو تدفئ نسو خاء سامراويو يسوس جنا زنصحوس أسرت ديكونون توم تشأت تدعى أبي اللو بجكا زعليتونا أملاك كبرك هب تملسدو يلبون إلو ملسه تحركا تنس موكيد أمنتك أهويتك بلو هاتير صلوت نسألي ቅዱስ አቦ በጎይታ በክርስቶስ ኢየሱስ ስም ደጊምና ነመስግነካ አሎና ምህረት ጸጋኻ በዚሁልና ሎሙን አብ ትሕቲ እግርኻ ስለዘሎና ንኣኻ ክነመስግን ክነኽብር ክነምልኽ እግዚአብሔር ምህረትካ ስለዝደግፈና ተመስገን ሕጂውን ስኻ ክትምህረና ክትዛረበና ንነፍስ ወከፍና ዝኸውን ቃል ኣሎካ እሞ ቃልካ ክትበና በኢየሱስ ስም ንልምነካ ኣሎና ናይ ዛረብ ባርያኸውን በመንፈስካ ደግፈኒ ታብልበይ ዘቐመጥካዮ ቃል ብዝግባእ ክሕልፍ እግዚአብሔር አምላኸይ ናትካ መንፈስ ናትካ ጸጋ ክረዳእና ልምናለሁ ኢዛን ነፍስ ወከፍና ይከፈታ ምስማዕ ካባኻ ይሁነልና በኢየሱስ ስም አሜን አኽባርኩም ከፈሉ ኦኬ ዝም በመዳያ ክፍሊ ሉቃስ ምዕራፍ 10 ተሾአት ዘለያ ሉቃስ ወንጌል ካብቶም ካልኦት ወንጌላት ቁርፍ ፍልይ ይብልዩ the gospel of the outcast ይባሃሉ ናይቶም ርሁቃት ወንጌል እጂ ኣብ ካልእ ዘይትረኽብዎም ታሪካት ኣብ ሉቃስ ወንጌል ትረኽቡ ኢኹም እዚ ታሪክ እዚ ዝተነግረናውን እዚ ሉቃስ ክጽሕፈልና ከሎ እዚ ዝሓወ ወይ ድማ ዝተፈወሰ ሰብ ዳሕራይ ድማ ንምስጋና ናብ ኢየሱስ ዝመጸስ ናዝራዊ ምዃኑስ ነጊሩና ማለት እዩ ድተገፍኡ አውትካስት ድኾኑ ድረሓቁ ሰባሲ ኢየሱስ ከመይ ገይሩ ከም ዘቅረቦም ናዝራዊ ለሶሪ ሳምራዊ እዚ ሳምራዊ ናቱ ሳምራዊነት ንምስጋና ዝተመልሰሲ ገሊጹልናና ሉቃስ ከምዛ አይነት ሰባሲ እናጉለሐ እዩ ዝጽሕፈልና ናይ ሉቃስ ወንጌል ከተንብቡ ከለኹም ድማ ሓንቲ ክትስሕትዋ ዘይብልኩም ሉቃስ ወንጌል ከም ሙቪ እንተኾይኑ ወይ ኣዘበ ሓንቲ ፕሎት ድሕራይት ታሪክ ናይት ዛንታ ናይ ኢየሱስ እንተሪእኹሞ ኢየሱስ ናብ ኢየሩሳሌም ክኸይድ ከሎስ እዚ ጉዕዞ እዚዩ ኣብ ሉቃስ ወንጌል ዝጽሐፈልና እጂ ታሪክ ኦልሬዲ ቀዲምና ፈሊጥናዮ ኮይና እምበር ሉቃስ ወንጌል እንዳንበብካስ ንመጀመሪያ ግዜ ብዛዕባ ኢየሱስ ደይፈለጥና ደይሰማዕና እዚ ናይ ሉቃስ ወንጌል ንመጀመሪያ ግዜ እነንብብ ሰባት እንተንኸውን እንታይ እንዳበልና መንበብና ይመስለኩም ኣብ ኢየሩሳሌም ምስ በጽሐሲ እንታይ ክኸውን ምክንያቱ ኩሉ ነገርሲ ናብ ኢየሩሳሌም ናብ ምኻድ ኣዋዲዱ ይጽሕፈልና 10 ምዕራፋት ደአክል ካብ ምዕራፍ 9 ገጹ ናብ ኢየሩሳሌም መለሰ ካብ ዝብለሉ ምዕራፍ 19 ናብ ኢየሩሳሌም ክሳእ ዝኣቱዚ መንገዲ ጉዕዞ እዩ ናብ ኢየሩሳሌም እናኸደን ከሎም ደቀ መዛሙርቱ ኣብ ገገለ ግዜ ይምህሮም ኣብ ገገለ ግዜ ድማ ኣብቲ መንገዲ ዘጓንፎ ወይ ድማ ዝረኽቦ ነገራት ድማ እናዘንተወልና ይዝኸይድ እዚ ሉቃስ ከምዛ አይነት አጻሐፋ እትና ኢየሱስ ክርስቶስ ናይ መወዳእታ ኣብ ኢየሩሳሌም ከይዱ ንነፍስ ወከፍና ድኸውን መስዋዕቲ ኣብ መስቀል ቅድመ መሞቱሲ እትና ናይ መወዳእታ ጉዕዞ ይዝነግረና እጂ ኢየሱስ ኣብ ምድሪ 3 ዓመት ደአክል ፈረቃኒዩ አገልግሉ ኩሉ ወንጌላት ደማሚርና ከነንብቦ ከለና ዛስፋይ ፈሊጥናዮ 3 ግዜ ንበዓላት ናብ ኢየሩሳሌም ዓመት ደይቡሎ ትዛንታ ስለዘለና ታሪክ ስለዘለናዩ ኢየሱስ 3 ዓመት ከም ዘገልገለ ፈሊጥና እምበር ኣብ ወንጌል እኮ ገለቦታ የለን ኢየሱስ 3 ዓመት ፈረቃና አገልግሉ ድብል ገጣጢምና የኒና ኣብዛ ናይ ሉቃስ ግን እታ ናይ ሃንት ናይ መወዳእታ ብነውሕ ተጻሒፋትልና ዘላ ኣብዘን ምዕራፋት ድበልኩኹም ክሳ ኢየሩሳሌም ዘኣቱ ምዕራፍ 19 ካብ ምዕራፍ 9 ዘሎ ዝጉዕዞዚ ኣብ ካልእ ወንጌላት ድማ ይትረኽብዎ ኢኹም ብፍላይ ማቴዎስ ማርቆስ ሉቃስ ሲኖፕቲክ ጎስፐልስ የምድበሃሉ እንታይ ማለት እዩ ዝረአዩ ዝነጻጸሩ ሰለስቲኦም ወንጌላት ዮሐንስ ቁርፍል ይብልዩ ዞም ሰለስተ ግን ትረኽብዎ ታሪክ ትረኽብዎ ትምህርት ትረኽብዎ ዛንታ ሁሉዚ ተመሳሳላዩ ሉቃስ ግን በጺሁ ኣብዛ ናይ ኢየሩሳሌም ጉዕዞ ግን ካብ 9 ክሳብ 19 ዘሎ ግን ፍልይ ይብል
እዚ ኣነ ባዕላ ደንበብናያ ኣብ ካልእ ወንጌል የላ ኣብዚ መንገዲ እንዳኸደን ከሎስ ሓሙሽተ ሰባት ወይ ድማ ሓሙሽተ ሰባት ቆጥራ ይኮኑ ሓሙሽተ ግዜስ ምህዋዩ ተነጊሩና ኣሎ ኣብዛ 10 በሓንሳ ስለ ዘህወየ ኣብ ምዕራፍ 10 ሓደ ክንጅምር ከለና ሓደ ኣባስ ተዝክሩ እንደህር ኮይንኩም ዲሊቨርድ ምስኮነ ነቲ ኣጋንንት ምስውጾስ ተኣባስ ድማስ ክዛረብ ድማ ጀሚሩ ክሰምዑን ጀሚሩ ዝሓደ ቀዳማይ ተኣምር ኣብዘን ጉዕዞ ኢየሱስ እናኸደን ከሎስ ኣብ ገለ ግዜ እናምሃሮም ግን ድማ ሰባት ክመጹ ከለው ከጓንፍዎ ከለው ድማ እናፈወሰ እዩ ዝኸይድ ዝነበረ ካልኣይ ድማ ምዕራፍ 13 ን18 ዓመት ጎቢጥ ዝነበረት ሰበይትና አሁን ድማ ኣብዚ መንገዲ እዚ እንዳኸደሲ ፈዊስዋ ራብዓ ሳልሳይ ድማ ምዕራፍ 14 ትዝክሩ እንደር ኮይንኩም ናብ ቤት ሓደ ፈሪሳዊ ተዓዲሙ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስከደ ሰንበት ይነሩ በሰንበት ድማ ክፍውስ ዱ ኣይክፍውስን ክፍትንዎ ኢሎም ንኢየሱስ ሓደ ከብዱ ዝሓበጠ ሰብኣይ ኣምጽዮም ኣብ ትድራር ኮፍ ኣቢሎም ሞ ክጭክኑ ማለት እዩ ይፍውሶ ዱ ኣይፍውሶን እንተፈዊሱወስ ብዛዕባ እዚኣ ክነዛረቦ ኢና ብዛዕባ ተዛሓበጠ ምፍዋሱ ዘይምፍዋሱ ሂማኒቲ ገለ ዝበሃል ይብሉና ሃይማኖት ከምኡ እንደሕር ከድካ ካብ ሰብ ካብቲ ቀንዲ ነገር ይደውጻካ ስርዓትና ክስታይና ተተንኪፉ ተቢሉ ገለ አቡ ይኸውን ሞ ነገርካ ሴንስ ዘይብልካ ብዛዕባ ሰብ ግድ ዘይብልካ ናይ ምግባር ሓያል ተኽእሎ ኣለዎ ሃይማኖት ከቢድ ነገር ክሳዕ ክንዱ በፂሖምሲ እቲ ዝተነፈሰ ባይሲ ንኦም ከምዚ አንጫዋ ገለ ኮይኻ መፈተኒ ትገብር እምበር ሰብ ዝኣክል ኣምፂኻስ መፈተኒ ትገብሮን ኢኻ መፈተኒ ኢየሱስ ይፍውሶ ዱ ኣይፍውሶንሲ መፈተኒ ገይሮም ኢየሱስ ይሕዊዎ ትፈልጡ ይኹም ታሪክና አቡ አይ አቱኒ ስኻትኩም እኳ ንብረትኩም ነዘኩም ዘበለ ወይ አድጊ ወይ ብዕራይ ገለን ተወዲቁሲ ተድሕንዎ ተውጽዎ ይኹም ሰንበት ይልኩም ኣይተሐልፉን ይኹም ኢሉስ ከረድኦም ፈቲኑ እዚ ኣራበይት ተኸውናላ ኣመበል ምዕራፍ 18 ድማ እናኸደን ከሎ ናይ መወዳእታ ገጹ እናቀረበና በኢየሩሳሌም ሓደ እውር ትዝክሩ ይኹም ኣብ መንገዲ ያሪኮ ጎይታ ከሐልፍ ከሎስ ወድ ዳዊት መሐረኒ እናበለድ ጨደረ ድማ ሓሙሻይ ሰብ ንረክብ ስለዚህ እዘን ኩለን ሓሙሽተ ተኣምራታት ኣብዚ መንገዲ እዚ ዝተገብራየን እዛ ራበይትን በኣር ኣብዛ ምዕራፍ 17 ንረኽባ ምዕራፍ 17 ካብ ፍቕዲ ሓደ ክሳብ 7 ንደቀ መዛሙርቱ ብዛዕባ ኃጢአት ይዛረቡ ናይ ኃጢአት ነገር ይዛረቦም እሞ ዳራይ ድማ ብዛዕባ ኃጢአት ምስተዛረቦም ካብ ቁጥሪ 8 ክሳብ 10 ድማ ብዛዕባ እምነት ባዕሎም ይሓትዎ ወሲኹን ገለ ነገር ይብሎም ጅናቡ ዳይ አቱን ኣብዚ ቀልጢፍና ክንመጽመታን ኢለ ግን ሓንቲ መንደርደር ስለትኾነና ሓንቲ ሐሳብ ካብዛ ቁጥሪ 8 ክሳብ 10 ዝበላ ከጠቕሳ ይፈቱ ኣገዳሲት እምነት ወስኸና ዮም ኢሎሞ ዳራይ ጎይታ ሓደ ነገር ይልዎ ፍላይ ቁጥሪ 19 ገለ ከባቢ ክልተ ባሮትን ሓደ ባርያ ሓደ ድማ ትጎይቱ እንሲ ስራሕ ወፊሮም ምስዋሉ ናብ ገዛ ምስዓተው ሲልዎ ትጎይታ ስንታይ ይብል ድራር ቀርበለ ይብሎ ትባርያ ድማ ሲገልግሎ ዳራይ ትባርያ ሓቢሮም ይምኩ ኢሎም ግን ምስ መጸስ ዲዩቲ ለዎ ኻል መሊሱ ድማስ ነቲ ጎይቱስ የብሎ ዳራይ እሱ ምስበል አዩ ባሪኡ ድማ ከድማ ሰኻብላ አድብሎ እጅነቲ ባሪኡሲ ግብሩ ይገሩ ስሩሑ ሰሪሑ የመስግነካ አለሁ ገለስ አይብሎ that is his duty እስኻትኩም ድማ ይብሎ ነህናስ ክትገብሩ ከለኹምሲ ዘይንጠቅም ባሮት ኢና እቲ ክንገብሮ ዝግባአና ኢና ዝገበርናስ በሉ አለላ ቢልና ንምርዳ ሎሚ ሄጂ ድሕሪ ፕሮግራም ሓደ ተተረኺቡ ምሳሕ ከም ሰሓኩም እንተ ዝብለና ኣብ ሓደ ጽቡቕ ሬስቶራንት ድማ ተዝወስደና ገለ ክብለና ኸውን ያጆኹ ዳር ኣብ ሬስቶራንት ምስከድናሲ እቲ ጣውላ ኮፍ ምስበልናስ እቲ ዌይተር መጽዩስ ሎምስ ደኺሙን ኣሎ ወጃኹ ምሳሕ እስኪ ኣምጾለይ ገለ ተዝብለናስ ስራሕ ካንዲዩ ገሌና ክንብሎ ከገልግለና ይዋቡ ደዊልና ደለና ንኸፍሎ ደለናስ ሰርቪስ ክህበናስ ናቱ ዲዩቲ እጅን ንኣምላኽ ነገልግሎ ዘበለ ሁሉ ድማ ንሕናሲ
ዝግባአና ኢና ጌርና ሕጂ ሓደ ግዜ ካባይ ጀሚርኩም ሲ ዝጌርና ኢና ንጽብጽብ እቲ ሐቅ ግን እንታይ መስለኩም እቲ ልኡል ንኡን ብስሙን ክንሰርሐሉ መኽአልናሲ ንህና ኢና ታንክፉል ክንከውን ድግባአና ጌረሉ ደይኮናስ ክንገብረሉስ አፍቂዱልና ገገለ ካምፓኒ ለው ቀደም ኣብ ኢትዮጵያ ከለኹ እጂ ከሙዲ አይኮነን አይፈልጥኔ ኣብ ኢትዮጵያን ኤርላይንስ ድሰርሕ ሰብ ጣዕመ በቃ አበይ ከም ዝሰርሕ ሲ ቀቀልጢፉ ይደነግረካ ምንያቱ ትስርሑ ሲ ደስ ስለዘብሎ ማለት እዩ ናይ ደገሙጻ እድል ኣለዎ ገለ ብዙሕ ሓለፋታት ኣለዎ ካብቲ ቲ ካምፓኒውን ባዕሉ ካብቲ ኣብቲ ኣድኻብ ዘሎ ካምፓኒ ኩሉ ሲ ዝተፈልየ very ዝሰልጠነ ልክ ከምዚ ናይ ምዕራብ ዓለም ዘሎ አካይዳን ገለን ዘለዎ አሜሪካ ነው ጀሚሮሞ ከም አይነት ስታንዳርድ ዘሎ እጂ አቡ በመስርሑ ሲ ይحጎስ እጂ ነህና ደማ ንንጉስ ነትልኡል ነትጎይታ ጎይቶት ንጉስ ነገስታት ምዕያይ ካሲ ከحጎሰካ ይዝግባ ክብረና አምላኽና ይኹን ካቡ አይኮናን ምስጋና ንጽበ ነህና ኢና ኸነ መስግኖ ዝግባ ኢንፋክት ኣብ ሐድሽ ኪዳን አንቢብኩም ዶ ተፈልጡ ኢየሱስ ዝሆነ ተገይሩሉስ በጣም የዘመስግነካ ገለ ዘለ ይሉም እኮ አይፈልጥ ይግብኦ ያ ኣብቲ ጀልቦኦም ኮይኑ ይምህር ይግብኦ ቴንክ ዩ ጴጥሮስ ሐወይ ገለስ አይበሉን ኢንፋክት እዝዞም ከለስ ይግብአኒዩ ነቲ ንጉስ ዩ ኢልኩም ሲ ነቲ ዓድግ አምጽዋ ድራር አዳሉ ላይ ኪዱ ሄደ ዘርፊት ክብረና አምላኽና ይኹን በፈጣሪነት ናቱዩ በመድኃኒነት ከም እንደገና ድማ ሪዲም ጌሩስ ይግብኦ ክብረና አምላኽና ይኹን ኢየሱስ ጎይታዩ ስለዚህ ነህና ኢና ታንክፉል ክንከውን ድግባአና ነበር እዚ ጌረልካ ይልናስ ንጽብጽቦ ከኸውን አይግባአን እዩ ንአምላክ ከነገልግል ንአምላክ ክንሰርሕ ንአምላክ ክንአይ ምስኡ መታአይት ክንከውን ሲ ባህ ዝበሎ ሰብ እንተሎ ብጭብጨባ በእልልታ ነዚ ጎይታ እዚ ሓንሳ ይባርኮ ክብረና አምላኽና ኢየሱስ ጎይታዩ እምባር እዚ እና ማሃሮም ከሎስ ሓንቲ ኢንሲደንት መጽያ ነዚ አድማ ወሲዱ ጎይታ መሊሱ ሓንቲ ትምርት ክምህረላ ድማ ተጠቂሙላ እጂ ሓደ አርባዕተ ነገራት ካብዛ ዘንበብናያ 19 ቁጥርታት ንምሃሪና ግን ንሎም ማዓልቲ አና ሓደ ነገር አድሂባብ ሓደ ነጥቢ ከምዛ ክጅምር ከለኹ ድበልኩኹም ብዛዕባ ምስጋና አድሂብና ብኹን ዛረቢና እጂ ኢየሱስ እንዳኸደይ ዘሎ ኮነ ድማ ናብ ኢየሩሳሌም ክኸይድ ከሎ ይብለና በመንጎ ሰማርያን ገሊላን ሓለፈ ናሐለፈ ከሎ ዝገጠሞ ነገር ይዙ ነገርና እዚ ኩነትን በአርሲ 10 ለምጻማት ዝተፈወሱ እዞም ለምጻማት ኣብ ቁጥር 10 ክልተና 13 ናብ ሓደ አድ ምስዓተወ ናብ ሓንቲ አድኻ አትኸሎ 10 ለምጻማት ተጓነፍዎ አብርሁቅ ደው ኢሎም ከአ ድምጾም አው አቢሎም ኦ ኢየሱስ መምህር መሐረና በልዎ ይብል እጂ ሓንቲ ነገር ሓንቲ ሐረግ ሲልና ዝልል ከይንብላ መጽሐፍ ቅዱስ ከነንብብ ከለና ተንቃላት ተንሐረግ አው ይዘሎ ብርሃን ስኢልና ተሐሊፍናዮ አይክንረኽቦን ኢና ታይ ዝብል ቃል ኣሎ መስለኩም አብርሁቅ ዚዮም ሰባት ለምጻማት ስለዚህ ምሰብ ከህወሱ ምሰብ ከተናኸፉ ስለዚህ ይፈቀደሎም ካብርሑ ኮይኖም ኢየሱስ መሐረና ድብሉ ወደለው እቲ እንዛ አንቶ ይዝበልኩኩም ሉቃሲ the gospel of the outcast ድባሃል እንድናይቶም ሩዓት ወንጌል እንዲው እጂ ለምጻም እንድሕር ኮይንካስ ናብ ማእኸል ምእታው ይፈቀደልካኒ ናብ ህዝብ አቲኻ ኣብ ማእኸል ህዝብ መንባር ምስ ኩሉ ሰብ thank you out ምስ ኩሉ ሰብ ምትንኻፍ ሳይፈቀደልካኒ ሓንቲ መጽሐፍ ቀደም አንቢበ ነይረ ታ መጽሐፍ በጣም ኢንትረስቲንግ መጽሐፍ ያ ፊክሽን ያ ግን ናይ ባይብል ፊክሽን ፊክሽን ታይጌርዎም እንታይ ጓል ያጽሒፋቶ ታይጌራቶስ ኣብ ባይብል ዘለው ንፈልጦም ሰባት ኩላቶም ሲ ከም ካራክተር ይሆኑሞ እጅት ለምጻም በትናይ ለምጻምነት ዘሎ ምግላል ዘሐልፎ ስቅያት ገለገለ ነው አጉለ ሐቢላ አስተምጾ እጅት ለምጻም ካብርሁቅ ይኸው እንደለው ከሐልፍ ከሎ ድማ ሰብ ከይትንክፎ መታን እንታይ ክብል ግዴታ ነይርዎ መስለኩ ለምጻም ይሐልፋሉ ለምጻም ሕሙሜ ገለ እንዳበለስ ድንገት ከይትንክፍዎሞ ከይረኽሱ ወይ ከይመሐላለፍቲ ሕማሙንሲ ከሙስለ ዝነበረ ጅኳ ኪዩር
አለው ወክስታይ ግን ከሙ ስለዘነበረስ ክፍል ላይ ውለውም ክግለሉ ውለውም ስለዚህ እዚኦም ሰባት እዚኦም ርሂቆም ዝነብሩ እዮም ነሮም ካብርሁ ድማ ኮይኖም ሲ ኢየሱስ ከሐልፍ ከሎ ስሪኦም ታናይ መጀመሪያ ንማሐረላ ነገር እንታይ መስላትኩም ካብርሁ ሲንታይ ሎም መስለኩም ጨዲሮ የእውዮም ኢየሱስ ይሎሞ መምህር ማሐረና كمهر كم زخل كرحرح كم زخل قال نجر مفتحي نكونتاتهم كهبهم كم زخل سي ترديوا من ما سقى يبلون ممهر أو يلوم يمزب لنا زلوا كابرحوغيو مهرنا يلومو أبقى نجر كن أتوغلنا سقبل زبل بزوح كهون خالي جنايته قارت ممهر ኢየሱስ ማሐረና መባል ጽቦዮ እግዚአብሔር ይባረክ ዝሰምዕ ዝርሕርሕ ካብ ዘለና ይኹነታት ዘውጽእ ኢዱ ዝዝርግሕ አምላኽ ስለዘሎና ክብረና አምላኽና ይኹን ትምራፍ 18 ተዝክሩ እንደርኩንኩም እሱም ስቅበል እኮ ኢሎሞ ስቅበል እናበልዎ ከለው ሱግን ተረዲእዎ ናትኩም ዘረባ ይሰምዕን ኢየሱስ ጨዲሩ አዊሉ ኢየሱስ ጎይታዩ ኢየሱስ እናበለስ ናፈውሱ መጽ ማርቆስ ምዕራፍ 5 ጓል ያኢሮስ መስሐመመትን ያኢሮስ ይዙ ንጓሉ ከፈወሰሉ መታን ምሽ መጽዩ ዳህራይ ታሪክ ተፈልጦ ይሆም ታሰበይት መጽያ 12 ዓመት ደም ዝፈሳስ ነበረ ሰበይታ ማخلአት ያገለ ምስአ ጊዜ ተወሲዱ ሳተፈዊሳ ገለ ካብ ገዛ ሰባት መጽዩ ያኢሮስ ይለሙ ተዘረባ ከማን ከቢል ዘረባይ ንመምር አይተድክሙ ጓልካ መይታ እጅስኻና መምር ምጥራ ና ፈውሰለይ ገለገለ መባል ዳይኮደ ደልየካ ናይ ቀብረኻ ጉዳይ ግበር ይሎም ሎማልቲ ንሃደሰብ ከበስር ደል ንመምህር አይተድክሞኒ ኻ ኢየሱስ ጎይታዩ ደጊመ አይብል ንሱ ክብረና አምላኽና ይኹን ደጊመ ደይብል ልማኖኻ ደሃይካ ጸሎትካ ኡይ ተበልካስ ድሰማ አምላኽ አሎ ክብረና አምላኽና ይኹን ቀጽላ ከማን ዘላ ቃል በጣም ያተባረክ ታይተብል መስለኩም ቁጥር 10 ተርባዕተና የመጀመሪያ ንሱ ሪኢዎ ሱንታ ይገብር መስለኩም ይርኢ ክብረና አምላኽና ይኹን ከተእዊ ከለኻ ድምጽህ ከተሰምዕ ከለኻ አታ ጎይታ ማሐረንባ ከተብል ከለኻስ ይሰምዕ ይርኢ ክብረና አምላኽና ይኹን እሽሽ ድብል ዝድማ ገለ ዝብለካ ዳይኮነስ ንጸሎትካ ድርኢ ንልማኖኻ ድርኢ ንልማኖኻ ድሰምዕ አምላኽ አሎ ክብረና አምላኽና ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በአርሲ ራእይ ናብዞም 10 ካብርሑ ኮይኖም ዘእውዩ ካብቲ ማህበረሰብ ዝተገሉ ዝረሓቁ ምስ ናብራ ህይወት ምስ ኩሉ ሰብሲ ዘይብሎም ንበይኖም አበረኻ ድነብሩ ሰባት ኢየሱስ ማሐረና ክብልዎ ከሎስ ናባታቶም ሲጠሚቱ በቀዳማይ ወድ ገብረ ክንጸልይ ከለና ሓንቲ ቃል ተዛሪቡ ደስ ትብል ግብረ ሐዋርያት ምዕራፍ 9 ሲ ጳውሎስ እና ጸልየን ከሎስ ናሐናንያ ጎይታ መጽዩስ ሓደ ነገር ተዛሪቡ ሐናንያ ይልዎ በዛባ ጳውሎስ ክዛረብ ከሎ ጎይታ ድማ ተንስ ናብታ ቅንእት ትባሃል ታ መንገድ አድሬስ ይዝቦ ዘሎ ቅንእት ትባሃል መንገድላ ከምዛብ 17 አቬኒው ዲኹም ገለዲኹም አብታ ተነብሩላ ከማ አብታ ቅንእት ትባሃል መንገድላ ናባህ ኪድ ይልዎ አቡ ሳኦል ዝባሃል ሰብአይ በአል ጠርሴስ ይጽልይ አለሞ አቤት ይሁዳ ለዩ ጳውሎስ እኮ ገና መልሶ አይመጣ እንዳጸለየ ይዘሎ በዛባ ጳውሎስ ግን ይጽልይ ከምዘሎስ ናሐናንያ ይነገረሉሉ ምናልባት እጅ ክጽልይ ከለኻስ እግዚአብሔር አይራአይንን መልሲ አይመጸን ትብል ትኸውን ሎሚ ግን ከበስረካ ደልይ ሱሪኡሎ ክብረና አምላኽና ይኹን ንሱሪኡሎ ክብረና አምላኽና ይኹን ሪኡስ መልሲ ይህቦሎ ኪድለዮ ይጽልይ አሎ ይርእዩ ክብረና አምላኽና ይኹን ተኻለይ ተኸናሐልፍ ከሎና እዞም ሰባት ምስራአዮም ሓንቲ ዘረባ አውጪሎም ናይ ርህራሄ ዘረባ ናይ ምህረት ዘረባ ኪዱ ርእሱኹም ንካህን አርእዩ በሎም ይብለና እጂ ዘሌዋውያን ምዕራፍ 10 4 ከነንብብ ከለናስ ካህን ከምዝ ፐብሊክ ኦፊሰር ውን እዩ ሄልዝ ኦፊሰር ድኾነ ዝሃመመሰብ ሞካብት ማህበረሰብ ዝተገለ እንድሕር ተፈዊሱስ ካህን ይዘረጋግጽ ሪኡ ተፈዊሱሎ ይመለስ ይብል ስለዚህ ተዘረባ
تفوسكم ولا أنت زي بالله قلنا يفوز زربا كيدو كيدكم سي نكهان جزا أرزقكم سي أريوي لو يوم سبعة دم ما زجرم نجار أسرت يوم زلوا مصبوا أنت يمسلكوا كابرهو يوم يوم كابرهو دم ما زربا سميهم كيدو ناتكهان أريو جزا أرزقكم تباهلهم كابرهو نتزربك قال آمينهم اتكفل خمسة بلنا من قد جميرو آمينهم كم تتي روماوي شوم برهق نزلو ودوس حنتك على ترى يوصل زبالو حنتك على كاب يسوع سواتيها فوسته مسيا كبرنا أملاخنا يخون زوم سبات زي أمن بار إذا قال كم زلوا وسمي أمسي حراي لهم تعزيزهم من قد جميرو أمنتن مأزاز الريهم هابيرو يدخيدنا حنت سانتيم كل تجج تعامينك أكتك تجبر دم ما تجمر تأززوا دم ما كتجبروا تجمر زيوم سبات مبارسي كأززوا كجبروا جميرهم ناجبروا ناخدون كلود ما هذا جزيرهم جعلنا جرات كالتفو رايت هواي مسألة كاريو تراينا تقال آمين كاجن لمين كرجلومي من قد هاجن كأتسل كجوان فكايو تراي تقال حزو الناخد كان كاللغاس بكنتو هيترفنيو كماتيو كتريو يا خبرنا أملاخنا يقول زيوم سبات زيوم مبارسي نتقال سميهم كغادو خلوا كم زناس خص ترديوهم تفلتوا إذا مسكونة جيتها عند تمرتها أبزي أزلا أبزي أقل طفي إذا مسكونة كابزوم عسرتس حدث من صهور عي قطر عسرتها مشته كباتاتهم هذا كم زهاوية مسرعية دمتو أو أبيلون أملاخنا مسجنة تملس هي بلنا واو دمتو أو أبيلو مش كتصليو غلو دمتهم أو أبيلو مهارنا يوم يلومو هجي دماس دمتو أو أبيلو أم بأرسي حاجر كله يسمع اتزلم منا يو مهارنا دبلنا يوس مهرات غيرولنا ينابلس لك كم تزحاتتو عينت مهتاسي لك معريوس مسغانا حيزو مصي أبيت يترداكم مثلا sometimes مش intensity تصلوتنا أوياتنا مسرقبنا يوجن كم زعينة intensity تي نجرس يقود إذا سبع عيجن بوعية رأي مسبلا نفسه مستردعو كم زحويسي النأوية تمليسون أبيس مسجانا يجبؤون in fact يسوع كيدون كهان جزائر سقوم أريوي لوم السجن أيلو قدمنا بز كهان مغاديسي نابتنا يسمعين مدرن كهان نابت زحوي الناس فوّس الناس تمليسه مسيس مسجانا يكنقرون لنيلوس priority كأيرو نابزي يكمل لسيلو ناب كهان كير كتر أيزة تبعه سبعيسي بعلو كهان كوين كما يتقلكم لي مسيوس أبغري يسوس كوين نعمله نامس جنة تدف أيبلنا مسوي سريح أبغري يسوس مسوعته قرب جميرو كين ناب كهان تبعه كهان كوينو بعد مسوعته قرب جميرو قويت هذا ما إذا نجرز ياس حق يساتو كما يكاب تحطو جنتاي لوم بس لكم حطو كنت حطو أتكتات يلو قويت حاجيتو زحويس أسرت ده يكونون توم تشعت السبيل له قال أيضا ماس كمن دجنا أنت يلو بس لكم بجكازي قال إذا عليتو نعم لك كبر تمل صدو يلبون يلو دما ملا سيد يسوع تجرمي بزي كبر بزي مملاسو in fact وسيقون دما يلوا أنت يلو أزي قال عليت اجي نهادا عيودا ويفويس وس كمسجن انت خوينوس اتوم قالوت كمسجنو more expected نيرو اذا سبع ايزغن قال عليت دخونس اتزرخبو مهرت كابتم تصارتو ايهود እኮ አንተ ሆነ ግን ልፍድ በለ ነገር ስለዝበርሐሉስ ከመስግን መጽው ከክብር መጽው አበግሪ ኢየሱስ ክሰግድ ክንብርከህ መጽው ጸሎት ጽብቅ ነገር እዩ ከምታ አንቶይ دبلكو كنا أويد جبأنا نعم لا خير ندكموني فاكت كمان أدكموني إذا عينتو لمنو كحكوحو قالكو يدبل كحكوحو مالتكو كذا زخفتك كيمش نايمو كحكوحو كمت أن كمان زي سبكوا بجزالو الكاتا أمينكاس نوسخ يزغيد سلازم نعم لا سي كلمنو كن حتو يدلينا يبقى له أم لا سي كم يزبلن كندم ما كابت صلوت
مسغانا دم حلف دبل هذا غزي كونتاتون نصلوت يدفعك نمسغانا ግን intentionality يدلي صبصيبكا مغنياتوس كترصو تخليخ نصلوت ولا زي امنون كو خصلي يخليو بتزلو غنتات هذا غزي نغيركم خوني جسد بلانس دبال مسا سبا خيل سوق سبكلو سما اخو انتايلو هذا بلين غيرنا يلو دارينتي ابغون نزلوس بزاب املاك زاربو جميره يلو ابز زمان زي بزاب املاك تزاربن املاك تامن غلا يلوس اواریدن يلو داراي قصيلنا نكنغرو جميره انا امنيتست بزاب املاك دبحلا يفلطني غلا غلا يلو داراي ندخلنا ግን ሃያል دخونه تربلانس مصيو اتا بلين نابتن تتناوصت سي انا كندو يصلخون يلو جيسس قال قبل جمير يلو ابز زمان زي بزعبا املاك تامن الله خدو غلا زبلوس سو بزعبا يا مدحانو سي قوي جمير اب كريتيكال كونتاسي كل سب تصلي مسغانا ግን ናይ ሃያላት ይክብረና አምላክና ይኹን እትሬሾ ከመይ መስለኩም ካብ 10 ተሳደ ولا بيوثنا رايو تنمسغنلو تريشو اندحر صبوق غيرنا تقوچيرناس كومي ابتنا مسغنلو زغبانا نغراسي خندينا نزلل شيطانون كل غزي زفتننا زي تغبرلنا نغر እንዳጻብጻብنا ከምታ አንቶ ዝበልኩኩም ሲ ብዛባታ ቆቢያ ብዛባታ ዝጎደለዩ ዘሪኤና ግን ከነመስግነሉ ዝግባሲ ሽሕን ሚእትን ይዘሎ ክብረና አምላክና ይኹ ስለዚህ ምስጋናስ ሕልፍና ይዝበሉያ አብዛ ምድር ዘይ አኮይ ጸሎት ዘሎ ኢንተርሴሽን ገለ ሁሉ አብዛ ይዘሎ ሰማይ መስከርና ኢንተርሴሽን የለንኩ አብ ሰማይ ንዘለ ዓለም ሲ ምስጋና ይዘሎ ምስጋና ይዝቀጥል ክብረና አምላክና ይኹን አብዛ ምድር ዘይ አኽን ለማመዶ ዝግባ እምባር ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሲ በትሕቶታቱ ጌሩስ ብዛቦም በመድና ከመይ ዘይ ተመልሱ በመባል ነዚ ሰበዝ ድማ ዝንእድ አይነት ዘረባት ተዛሪ እጅ አንተ ሕቶ ከነ ለእል ንኸሪና አንተ ኢየሱስ مش نابكان كيدو يخيل كايو نابخا بزي ممصاوم سنتاي زغرمالك كايدو مخونو غلخ نبلو نخ لمي اشوري اي تملسو زوم سبات هذا مصحفون اي نغرنان بدهريو سايمصو كالا اي دما بمنتاي تفلط يلكم اني بهيوتي مسغانا قلطيف كاتزي غيركايو ان والنا حدره مسكدا يتمسغن ديخا اي ذات اي كان اشوري غنا كغبرلكا خلو وئي كلو لبخا ما يقو خلو شو إخا ختمسكن زقب أكامبر إنه على حدرد أنت يصغم مسلكم ده كان كله سبي غينو كن ده لمين كاكو يا ختجيرو كن ده يتعمركو يغينو دلو كن نورمال ندخل كاي خيد الناس أنا خيد كله سي بقى نور ده تجبر لك ناتشورالي زخونة إننا مسلك كاي خيد سلازي نمسجانا أنت يخو وندلو مسلكم بقلتف كويتا بارك بوعي نكله جنا كاي زعلت كلا ስለዚህ ኢየሱስ ሀቲቱ ወማለት አብ ያለው ከመጹ ይዝግቦም ነሩ ከመስግኑ ይዝግቦም ነሩ ክብርከቡ ይዝግቦም ነሩ ግን አይመጹ ክብረና አምላክና ይሁን ናይዛ ክፍለ እዚ አናይ መወዳእታ በጣም ዝባረከትኒ እዛ ክፍለ እዚ አብ ዘሰሙ ናይዚ ሰብ እዚ ነገር ድማ ዘደነቀን እንታይ መስለኩ this guy amazing person እዚ ሰብ እዚ ብዛዕባ ካልእ ግድ የብሉ ንካልእ ንምክሳስ ንካልእ ክስታይ ንምግባር ሲ ጊዜም የብሉ ኮሜንቱን አይሃበን እድል ድማ ኔርዎ ከሙ ክብል ኢየሱስ ክልተ ጊዜ ሓቲትዎ አቤለውቶም ካልኦት ሓቃቆ ይኻ ኢየሱስ አነውን ገሪሙን ይሁ نملس نابلكو ومسي قصيلهم بقى كلاتهم كيدوم ناب نغرو انا نملسنا انا مسكن نابلكو ومسي كيدوم قال كبل مخالنيو اي بلن اي تزارب كومنت يحب هذا غزي مش كمونا نخو اب كندناتنا نغبر سي ابيلو تخلوت نمنتاي كمزدو يغبرو نمنتاي كمزدو يكون ابتنا يكالسي لبنا نغرنان كله تتحيزو ابو نوئل نحدر برازر يفا كابتن الزهربو نلالسي نغبرو يو نسبو ندلوطو اذا سب عايزسي لبو بتنا املاك مسغانا سلازي تملأ قدم يبلون
አበግሪ ኢየሱስ ተደፊውን እሱ መሰዊው ሰሪው በቃ የምልኮ ይዘሎ he's enjoying the moment presence በቃ enjoy ድገብሮ ዘሎና አምላክ ሁሬታ ይመልሳሎ የመስግናሎ እናታ حتى አበየለው ገለና ተባለ ግድም ይብሉ ብዛቦማ ይዛረብኒ ብዛቦም ሲ ምንም ኮሜንት ነገሩን አይሐበል just በቃ obsessed ይሆይኑ ዘሎ በመስጋና በኢየሱስ ተመልኡ ዘሎ ንኢየሱስ ከመስግኖ ከክብሮ ጥራይ ዝደል ዘሎ ከሙ ይግበረልና አረ ከሙ ይግበረልና በቃ ነገርና ሁሉ ይመላእ ብናቱ ነገር ክብረና አምላክና ይሁን ሪኹም መመስጋን ጽቡቅ ነገር ሓደ ጊዜ ከምዝ ባላንስ ነስሕቶይና አነ ቀደም ኣብ ኢትዮጵያ ከለኹ ብእድመውን እሽተይ በትናይ ጎይታውን እሽተይ ገለ ከለኹስ ኣብቲ ካብ ቸርች ዝረኣኽዎ ካልቸር ሲ ሓደ ነገር ሲ ጌጋ ነገር ተማሂረ ነይረ እንታይ መስለኩም ልክ ፕሮግራም ተጀሚሩ ገለ ክንኣቱ ከለና ኣብቲ ካንሸሎሲ ብእድመ ሆነ በትናይ ጎይታ ነገር ድጸንሑ ሰባት ኣብቲ ካንሸሎስ መዝሙር ገለቶም መዘምራን እንዳዘመሩስ የእሉሉ እዮም ኣብቲ ደግ ዳራይ ቃል አምላክ ክትቀርብ ከላዩ ድብድብ ቢሎም ዳአቱ እቺ ዝመስለኒ ሮንግሊ እንታይ ምሂሮም እንመስለኩም sometimes ከዝበም ዝበልኩኹም ትገብሮውን ትምርት እዩ ትምርት እንታይ መስላትኩ ቃል አምላክ ነው ያበይት ማለት እዩ ሳይቆተም መሐላለፍ ደላ እጂ ናብ ነፍስ ወከፍና ድማ ንምለስ ልክ ቃል አምላክ ከተርፋ ከሎ ንመጽ ዘለና ሰባሲ ነቲ ምስጋናሲ ነትናይ አምልኮ ጊዜ ነትናይ ዝማሬ ጊዜ ሲ ቦታ ይንህቦ ንኻልኦቱን ከምዝና አይ ዝማሃሩኒ ንኻልኦት ናአሽቱ ንኻልኦት ጀመርት ድማ ከመ አይነት መልእክቲና ነመሐላለፍ እቲ ኣብዚ ልክ ተጀሚሩ 11 ፈረቃንሲ ዝጽለይ ዝምለኽሲ ከም ዘይግባአና ልክ ንቃል አምላክ ጥራይሲ አርክብ አቢልካና አመምጻሲ ኖ ማርቲን ሉተር እንታይሉ መስለኩም እቲ አጸቢቁ ዝጽለይ ዘመስግንሲ ኢየሱስ የንብባሎ ይሉ ኢየሱስ በጽሁፋት ጥራይ ኮን ካን ተንብቦ እና መስገንካ ክብሩና ራአኻሲ አቡን ተንብቦ ይኸ የዳውካ ዘርጌካስ ይንበብዩ አቡን ሲርከብዩ አምላክ ክትፈልጦሲ ዙን ሓደ መንገድዩ በዛ ሓደውና ፈለጥካዩ ይኻ ትኸይድ በትና እምሮኻ ቃሉና መላኻዩ ልብና ድማ በትናቱ ህልውና እናሞቀ ደኸደሉሲ በመስጋና ላይ በአምልኾና ናቡንዳአተና ክብርና አምላክና ይኹ እዚ ባህሊ እዚዩ ክነጥርዮ ዘለና ንኻልኦት ክንምህር እንደኾይናስ መመስጋን ንእግዚአብሔር ምምላኽ ምጽላይ አውራ ነገር እጂ መጽኻስ በቃ በታሰዓትካስ ይልካም ዝርጋሕሲ አባይ ነገር ናኻ ጥራ ይኮነን ናኻ ገዳስዩ ኢቭን ብድህሪኻ ንዘለው ሁላቶም ሲተሪኦም ይኻ ዘላኽ ኩለና ቤተ ክርስቲያን እኮ በብዛሕቶን ዝተማሃርና የን ያሕዋቴ እናራእና ዝተማሃርናዮ ይበዝሕ እቲ ዊልና ከምዚያ ንጽልይ ሪእናዮ ይናምበር መጽሐፍ ቅዱስ የለን ተንኩለን ንገብረን ንትስእ ኢዶና ዝርገህ ገለ ሪእናዮ ኢና እጂ ክነሪ እንተ ኮይናሲ ናይ ምስጋና ህይወት ነሪ ክብርና አምላክና ይኹን ኢየሱስ ጎይታዩ ናይ መወዳእታን በአርሲ ሰባይ ተመሊሱ ምስመጸ ጎይታ ከምዚ ኢልዎ ብዛዕባት ዝበልኮ ተኽልተ ሕቶታታት ይሁ ገለገለ 17 ብዛዕባቶም ተሻዓተ ዳህራይ ግን ናይ መወዳእታ ነዚ ሰባይ እዚ ከምዚ ኢልዎ ዳህር ከአተንስ እሞ ኢልዎ ሰግድ ይዘሎ ክሳሕጅ ትሕቶ ክሕተት ከሎ ገለ ታንቶ ይዝበልኩም እሱ ይምልስ የለን ሰጪሙ ይዘሎ ተንስ ዝብሎ ዘሎ ኢየሱስ እዩ ተንስ ኢልዎ ህጂ ተንስ እሞ ኪድ ኢልዎ እምነትካ አህወያትካ ኢልዎ እምነትካ እንታይ ገበረትካ ያህወያትካ እዛ ያህወያትካ ትብል ቃል ከድኩም ተፈትሽኩማ ሶዞ ማለት ድማ ምድሓን ማለት እዩ ህጂ ዝሰብአይ እዚ ካብቲ ሕማም ጥራይ ይኮነን ነጽዩ እዚ ሰብአይ እዚ በመምላሱሲ ምድሓን ድማ ይረክባሉ ከምቶም ኩላቶም ተዓዚዙ እቲ ናይ ስግኡ ፈውስ ረኺቡ ከምዚ ልክ ተመሳሳሊ ካልኣይ ነገስ ምዕራፍ 5 ዘላይ ትመስለኩም እቲ ነእማን ድበሃል ኤልሳእሲ ኪድና ኣብቲ ሩባ ዮርዳኖስ ሸውዓተ ጊዜ ጣል እቶ ተበሎሲ ዝበለጸ ባሕሪ ዝበለጸ ማያብ አደይ ከሎ ሳብዚ ዳህራይቶም ምስኡ ዝነበሩ ግን ለባማት እዮም
أنت هزقود أيكونا تزعزز كهدي تجبر قال مسبلوس كهدو تعزيزو شو عت جزء مسبلس تقربته مصحف قدوس كزارب كلوس كم هز عن قول أيكونا يبلي إنه هز عن قول عن دريغو تسبق ما هدي قربت لك هم يقولوا له بمئزازوس فوس رخيبو السبع عايز إذا سبع عايز دم بمئزاز فوس رخيبو له كم عندنا كمسكن مسيو مسجانا له قويتهون بزني إدوه هجد ما بممسوسي مدحانون دم رخيبو نمن تهيد أخمس تبلا اللخات الكومني كما تسخلو كمسجنو خلص نأملاخ ندا مسجنا يزبي أب أجريو سجيدون الجن يسوسي somehow أملوه دقب أمخانوسي تردي أول توم قالوا تشعته أي تملسو كم تقولوا أيهود مالتي نمن تايقوم تخصوني انت اجركم قال مسبلهم يسوس تذكرون داركم سلا تسناي غبرخا صبق غبرخا يكون تفوس ما فوسنا تنجرا ابلعنا عملوه تبلا زلخا كن ساينه بكانينا اذا كن حلف زبله زملخ مخانوس ترديو نزل عالم دما دحنوتو رخيبو خيدو كبرنا املاخنا يكون اتوم قالوت نابت كهن كيدوم ديكلير تجيرولهم حوي خايخا تملس نابت حزبي نبر تباهيلو اذا كن كابتليك كهن كابتن أي سماين مدرن كهان كابت زبالة كاب قويتا كبرنا أملاخنا يخون بركته تقبلوا مدحانوا الرجاجيسو نابزل علم أتيو كبرنا أملاخنا يخون يسوع قويتاي بس يأخذ ملكم أنت إنا هيز ناخن كيد كابزوم تشعت تدينا ويس كام زحد نأملاخسي الناس أبنا زجبرو نجر نا ذكر ناس إن مسجن سبات دينا ناي مسجانا نجر زبز حالنا دينا ويس مسجانا نرسى وريتو نرسى نابو مملاس نرسى نحتت جنا دين ملس دينا ويس نملس كم زسب عايزي نقولت هذا حجوسوس كمونا حجوس علينا بقلطف نتزجبرنا نجرسي زجبوا ملاش زجبوا وريتا زجبوا مسجاناس نهبودو ويتا خامو يتصبيتنا زتانكس جيفين كنذكر كلنا صباح مسبيتها سبدي مسجلة خندرر كلنا تقولي تاز جبرلنا نجر كم بيت السب نسبس نعملاخ سينا مسجن ودك ناون زن مهر نأتول تزجبر زبلة تقولي تاز جبرو بمدراوي يغون بتزل علماوي سماوي يغون كله سي الناس أبصر صلوت باولوس مسجانا يبلنا مش قرب كلوس مسناي مسجانا بعلون دم ما خص اللي كلون تريهم موديل كجبرو خلو صلوت ترى يقربني باولوس كو تريهم مسجاناون دم ما يقر كولوسين تريهم مراف هذا جي كصلي لهم كلوتي ناي فقاد فلطت كهبوم ناي طبب منفس كهبوم ገለገለ እና ጸልይ لهم كيدو ዘመስግነሉ ድማ ነገር ይዛረብ ርስት ስለዝረخው ካብት ስልጣን ናይ ጸልማሲ ስለዝወጹ ህሪየት ኃጢአት ስለዝኾነለው ምንጻህ ስለዝኾነለው ህድገት ኃጢአት ስለዝረخው نابت فقور منجست أملاخسي سلزعاتوسي مسجانا دم ما يقر اجي نمسجنا له نجرسي كل جزء نجز أرسناس كنذكر كن لمن كلونا ده مسجنا مستجبرلنا ده مسجنا كن كيديو زكبانا بناي مسجنا هيوت قويتا هيوت نايم لأيو زيابير بارخ رأسنا هذا نبلمو تسلينا زيابير مسك أب جزء إدلهو قدم أبليه ودئه توما قلقل تتراين كساقسو تساعتنا ينازل لنا እግዚአብሔር ይመስገን እስኪ ኩላትና ርዕስና አድንና ቢልና ንጸብጽፍ ንዘክር እስኪ ጎይታ ይዘገበረልና ዘበለ ሁሉ ሃሌሉያ ሃሌሉያ هاليلويا بتنصرفنا ود عيقنا قويتا خنا مسكنوينا كنابو خلكم ناي موداتا صاويت كقرب እዚ ፕሮግራም ቅድም ጻውና ምን አልባት ነዚህ መሐሪ قويتا ረህሮ قويتا በእምነት በንስሐ ናቡ ከመለስ እደሊ ዝብል ሰብ እንተሉ እግዚአብሔር ይባረክ ሎሚ ህይወታይ ከህቦ ደሊ ዝብል ሰብ እንተሉ ዝጻዊት ከቅርብ ደስ ይብለን እግዚአብሔር ይባረክ ሱ መሐሪው ሱ ሰሚው ሱ ሩህሩህ ክብርና አምላክና ይሁን ትህሉዶ ለምልክት የዳው ኮማሪም በጸሎት ከንድግፈኩ
እግዚአብሔር ይባረክ ካልወት ኩላትና እንዳመስገና ዳጸብጸብና ንጎይታ ክብር እንዳhabናዩ ሃሌሉያ ትየሉዶ ባር ኩላትና ኸብዘልና ተስሙ እግዚአብሔር ይባረክ ንጎይታ ኸነመስግኖ ኢና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ بزوح كركالي خامو كمسكنكاي كمسكنكاي سناي كركالي خامو كزمر الكاي صبو كمسكنكاي كل جزي عبي واتي اكزيابير عزي خسن نايخا اكزيابير عزي خسن نايخا هي ونتكا سهل محرتكا سبقروني أنا خمسكنكا عالعيلوني أنا خمسكنكا هاليلويا اسكي جنانك زيابير كنا مسكنوينا هاليلويا كمسكنكا صبوك يكالي خامو كزمر الكاي سناي يكالي خامو كمسكنكا صبوك يكالي خامو كمسكنكا سناي يكالي خامو كزمر الكاي صبوك يكالي خامو كمسكنكا
Say
شبشبة أريخون أريخون شبشبة أريخون اسكيم تعالتا اسكيم اسكيم تعالتا اسكيم أريخون شبشبة أريخون شبشبة أريخون اسكيم شبشبة اسكيم اسكيم شبشبة اسكيم نقويت الناتو اسكي شبشبة نقويت الناتو اسكي علتا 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 أريخون شبشبة أريخون أريخون شبشبة أريخون اسكيم تعالتا اسكيم تعالتا اسكيم نقويت الناتو اسكي علتا نقويت الناتو اسكي شبشبة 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 اسكي موداتا شبشبان إلتا نحبو እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ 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 አሜን ክብርና አምላክና ይሁን የደውና ዘርጊህና በበረከት እግዚአብሔር ክንወጽና እግዚአብሔር ይመስገን እስኪ አኽብሩው አመስግኑው እግዚአብሔር ይባረክ ክብር ሁሉ በሽም ኢየሱስ ክርስቶስ ተጠቅልሎ ይሁን ነው እግዚአብሔር ይመስገን ወይታ ይባረክ ሃሌሉያ አገልጋሊ ማቲና በዘኸጽቦ ኤሞስከ ከመስገናላይ እግዚአብሔር ይባረክ ከም ትዝግባና ዘይመስገናሉ ዘበለ ሁሉ አምላክ ምህረት ይግበረልና እግዚአብሔር ግና ካብ ህጅ በኢየሱስ ስም ካብ ልብና መስዋዕት ምስጋና ይፈልፍል ፍረከና ፍርና ሃሌሉያ መስዋዕት ምስጋና ሃሌሉያ እስከ ነዘዓበ አምላክ እስከ በእልልታ በጣቅዒት በአውያት በአውታ እግዚአብሔር ይመስገን እዝኳ ክዛረበሉ ሓሰብኩን ግን እዚ ዕድል ካብ ተረኽበ ሓደ ነገር በዚ ክንስበኾ ፀንሐና እኮ ሓሲበ ይኮንኩን ግን እግዚአብሔር ኣብ ዝወጋሕታ የመስግኖ ነይረ ጎይታ ከዓ ሓደ ቃል ከምዚ ኢሉ ንውሽጠይ ሕሹኽ ኢልኒ ንኹላህና ከዓ ስለ ዝምልከት ከዓ ክብሎ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ከምዚ ኢሉ ፀብፂበነ ዝሓለፈ የመስግኖ ነይረ በሓለው براديئتو بخلو نجا كم زبل قال كا قويتا نعنا لما حبرنا تزاري بلو سدمان تاي عزيخ قبعاكمي نعيو يدما ختاقيهم لنا يسوس قويتا عزيخ قبعاكمي نسخاتكم كان نعيو ينتحت قوريهم كتاقوه إيهم هاليلويا جناهن عينا جناهن سرحنا يسوس قويتا دخامي لن هاليلويا كنا خاب حيلنا بحيلي كنا خاب برتعنا برتع كنا خاب قبعات نقبعات اسكم سايبلو كاب حيلنا بحيلي كاب قبعاتنا بقبعات كاب مسكانا نمسكانا كاب كبرينا بكبري أرى كبر نقويتا يخون هاليلويا دقيما أوشتكم كحاتم لكم زقات عزيخ قبعاكم نسخاتكم دما نعيوي كتاقويهم
نتبقونكم زلو نعيو أملاخ كتاكي خابلو تلعال بلو يسوس قويتا أي تدكم بلو حيلا أملاخ نخنتو مساخا يلن بلو هاليلويا اكزيابير نعيو إيو كبيكا تتعييها يحواتي نعمتاي نبل أيو أملاخ لومي يسوس قويتاي نعيو تلعال بلو هاليلويا اكزيابير بتعنا زبارخنا اكزيابير بحيل زبارخنا اكزيابير بسلام زبارخنا نغنى قلقلوي هاليلويا أبونا مسكنا كالنا سلازك زي كبر نبا كالنا اكزيابير كم زبالة عدلن كيزين هيوتن سلازهاب كاننا نمسكنا كالنا حلوفنا ذكيرنا نمسكنا كالنا اكزيابير عدمة توسخ الصحيحة نوي عدمة خزقبو مدحانين كريو زبالة صحف اكزيابير نوي عدمة ززقب كاننا صحيحة مونا مسكنا كالنا أبزع عامة زيا كاب كفو كله سويركا كاب تفاعت كله سويركا اكزيابير حاليخا بدعنا بحيلي دوس لزبل كاننا اكزيابير دقيمنا نمسكنا كالنا أبقدمي خافق من بلالنا اكزيابير سلا خبر خافق من بلالنا سلا عبيت كافق من بلالنا سلا تعب عبيت كافق من بلالنا أبو اكزيابير نسخ أملخنا مخوانكا فليتنا نحنا قويتا مخوانكا فليتنا هاليلويا ألفان أوميغان مخوانكا فليتنا فقبن بلالنا اكزيابير كل بون كل خابو كل دما نعوين كم تبها الاكزيابير كل خابا خافو مخوانو فليتنا كل بأخا مخوانو فليتنا كل خبر دمانا أخا نبكالنا اكزيابير سلا بيتنا نمسكنا كالنا سلا حبرتنا نمسكنا كالنا سلا محبرنا نمسكنا كالنا سلا دكنا نمسكنا كالنا أبو سلا تزمت كل ناي كبر زمن دمانا مسكنا كالنا ناي حيل زمن دمانا مسكنا كالنا زن تريفن زلوا أوار حد ما اكزيابير دسيلنا اندام لخنا اندام مسكنا بحاقوس إذا عامت زي أخت وداد ما يتسلي الله كبر كله تدغليلنا عخايخون اكزيابير يبارككم بحيلو يعطوكم إذا سمون زي اكزيابير بحيلو يرخبكم بمقلات يرخبكم أفكم بلسان بقبعات بحيلي بمسكانا بأملخو يملعين متساخم بمسكانا يخون مدكاسكم بمزمور يخون بلالخ اكزيابير ريخم وزيت فلتو كبري يريعكم حيلكم ممليسو يتحدث بلالخ ناي مسواتي مسكانا عبيتكم يملع بلالخ بشم يسوس كريستوس كله حاليتكم زبالة كله اكزيابير يقبلكم بيسوس كريستوس يوسم عبتوبتوا كله يسلتكم بشم يسوس يقنعكم دقيتات يكفتلكم كابت تحسبون تلمنون للعلي اكزيابير يرخبلكم بشم يسوس كريستوس يرخبلكم بلالخو عب كله قدايكم اكزيابير تعالقايتو بلالخو سلا كله نقرنا مسكنا كالنا أبوي تمسكن بشم يسوس آمين آمين بسلام كده